وايد السلام صاحبي يلو انا لايف ما جعل لنا سوق لايف ما جعل لنا سوق لكن هل ارن او مال ما سعود ترى وين قال له لايف كان دكتي حسين جرا كمد الله كي وياه عندهم بيه لايف وان نعي لما يو واحد ربا على أرين إن كان الله أوصل قال ميشان وأنا ما سنتين دمانتين وقت جين غالي جاه فايف مني ربا أرين تركيا إن كان الله إمبورتنت يا أرتا أنا فيسبوك استعمال كيس أد ومهم بدي أيام تندم بيه ورتين كيس أد من مقدين كيسه دمانتين وأود ما دينا فيلا وعيد السلام دمانتين مال والبوجوكتين دمانتين سلا ودنتين وايو صاحب بيال عرينا جرت عيانتان فيسبوك اللي سكو هستي سامين بدن اللي arin yar ee ka bilaabatay wax weyn loo bedelay aniga shaqo kuma lihi dagaalna kuma jiro qofna ma caayin qofna kuma had gudbo dhamaan fanskeega halkaan ku xiran ee saaxiibaday ah ee walaalahay ah ee halkaan aan iska weheshano horta waxaan leeyahay wixii dhacay dhamaantiin ka raali ahaada taas waa qodob meel weyn ay iga taagan tihiin waan ogahay I'm sure أن إنا ميل وريدي كتاعنا هاي. رالي هذا عايز وح في عن ما رجع وما في عنا. أنا جن ما وده في عنا دمر يرجبه. سومالي نما نما في عنا. دين تينا وما في عنا. دني ما دين وما في عنا. دقن كينا تونا. وحن ربا إن عدالة إنا أهله. عدالة إنا أجويو. عدالة إنا سنان إيه عدالة مارت. إنا وح أب دامي ربا. دقال كان وحكب اللوضي جبوتي إيا الشولي أنا صاحبكي شولي بيج كان أدمنو إيقاها وولالكي شولي وصاحبكي جبوتينا وولالكي محمد جبوتي وولالكي وانا صاحبكي شولي مادام وبيج كان أدمن كأها وساقبها شالو وقت يسكو قاتو وحو أفكارتي سوكاها ساقو ننكا لهيستا وواريست شولي سي عدالة دا إنانا شولي لجرين وان لصفن because لا برجع إيش هذا بوس إيجا ما بنانا ما فهمتين قصده من بلاو إلى لما دينا اللي كجش كير ربع إذا كم عاتسن أنا كشولي يا محمد جبوتو وإيه سمين ده ربع شان شيء إيه أوجادين هكلا هذا أنا same to me قبيل محيسة قبيل مدنية because أنا قبيل يوروبي ما كيرين وحنا إيه ما قبته هو يدين إيه ما بيلو تاس واجوني فكتبوا وح قبيل أمسن أنا شقكم اللي هي سانا رين هبل يا سانا رين هبل يا وح مكان الله شولي محمد جبوتي دقال هكذا هي هكذا هي محمد وحا قلدن إد الله لقي عدي صو دحق الشرقاس وكله هي لسي دن أمو دعم حالو هي ستي إن أي الله كله هي ليو أنا قا I'm not one of them كميد ما هي إن أنا أكله هي ليو الله بدأ سرق وأولا لهي وعمر شولي نوالا هاللي سنة بدأ وبيسة جبوتي نوالا هاللي قرتو ذا مال في عنا إيه مريسا إن شاء الله أنا جيت دل مريرة وأنا كقول ليسن دونا وها صهري دت كلا صهري أما نين هنقدان أما ناك هنقدان مرة بينا ما قعدوا شيء أيا هل كان دجال كان كوسو بيري دت كان جماعة جستو إن حالي أنا جو جيفو بيج كيجا لوجو جفي ولا شيء رالي هاو جبرات هاي أنا جو جيفي صبح على سيا جامعة سكعة
marka arkana waa tiray raal gelin oo ku soo qoray ama jamaa jeesta hanqoto ama gabar kale hanqoto ama qof kale hanqdo aniga qof in meesheeda laga caayo raali kama ihi ma fahamteen waa arkay raal gelina aniga in la caayo wax caadi waay hal la caayo aniga because boss kale aniga maan walba dad iska baashaalsiya dad aan la kaftamaa marka ani haddii maxaa la caayna aan dhaho waa qayb ka mid ah reerbaadiinnimada aniga maan walba la caaya youtube dharka dhan laga bedelay dhar gabdhedata waa la xiray hiddii dhaqan waa la xiraa waxaas waxaa u maleeyaa wax iska normal ah because aniga waxaa ahay waa inaan isku kalsoonaado waaye ma fahamteen aniga waa isku kalsoonahay weligaa ha ii cabsan booska qof caynaya because it same to me haddii lay ammaanay haddii lay caay in lay ammaanaaba ka necbaa ma fahamti marka beejkayga anaa mas-uul ka ah raalli ahaada waxaan u soo gala lifeka lifeku wuxuu noqda wax iska normal ah qof walba life iska soo galo micna u soo galaa laakiin aniga waxaan raalli gelinaa dhammaan inta beejkayga ku xiran oo aan leeyahay raalli ahaada idinkaa cizi iyo sharaf mudan mana u qalantiin agtiin in lagu caytamo waa waxaan loo noqon doonin raalli ahaada taas waa qodob jamaad jeesto waa wacay waxaa ku dhaha raalli ahaaw beejkayga maadaama lagaa caayay walaashay raalli ahaaw raggaasna waa wiilasha walaalaha ah iyagana mar dambe kuma aflagaadeyn doonaan anigaa la soo hadlay ma fahamti taas waa baab kale waay hadda waxaa isoo wacayo rag maraykan joogo magacooda inaa sheega hadda ma rabo ma fahamto oo fanaaniin ah waxay leeyihiin booska adiga cumar shooli iyo maxamed jabuuti adaa isku diray horta niman waaweyn waaye oo waxgarad ah aniga iskuma diri karo rag aniga lamida waa aniga qof intuu soo baxa qof iguma diri karo iyagana rag caqli la waaye oo walaalihii ah ilaahay waxaa ugu barayaa baggoodasan inuu ilaahay istuso waa fanaaniin maalin kastana fanaaniinta way isdagaalaan laakiin waxaa guuldaraystay qof walbo oo soo dhex galo oo u kala hiiliya labadaas fanaan maxaa idinka qusay idinka fanaan maa tihiin ma dadkii kalaa tihiin aniga si dadka aan u qanciyo meeshaan ku jiro wareesiya cumar shool la yeeshay sidaa ula hadlana waa og tihiin aniga maxamed jabuutina ma necbi shoolina ma necbi mid hooyaday dhashana kuma jiro waa un walaalahay soomaaliyeed qabiilna qof kuma qiimeeyo wallaahi oo billaahi oo tallaahi inaan qabiil qof ku qiimeyn aniga oo cumar shooli maa igu qabiila aniga waa maya maxamed jabuuti maa igu qabiila waa maya laakiin waa walaalahay taas waa gooni cid walboo shaki ka qabto inaa aniga dadkaan u kala heliyana waxaa u sheegaa dadkaan walaalahay waaye inaa gartooda ku jiro ogaada inaa xalinayna ogaada dad aan la kaashanayna ogaada hadda cumar shooli wuxuuba taagan yahay booska wallaahi inaana been idiin sheegin cumar shooli wuxuu taagan yahay booska adigii maxamed jabuuti adina maxamed jabuutina waa la hadashaa wiri anigana waa ila hadashaa udhahay marka adigaaba isku kandiraay kula hadda right now 2 minute kahor waay wallaahi oo billaahi oo tallaahi waxaa ilaahayga ogyahay inaan labadooda ku shaqlaynan haddaan la hadlayana wanaaga kula hadlaa because ma dhahay ani cumar shooliya walaalkeya saaxiibkeya maxamed jabuuti namala hadlaya maxaa aniga dagaal gabdheed ma aqaano jabuutina waa la hadlaa shoolina waa la hadlaa labadana wa wax waayo waa walaalahay waaye waa labadooda walaalahay waaye jabkoodana ma jecli dagaalkoodii cadow inuu ka faa'iidaystana ma jecli shooli is my best friend waxaan leeyahay walaalow aniga walaalkayaa tahay buufiska maraykanka iska daa buufiska maraykanka iska daa ma fahamti aniga waxaan ku leeyahay saashala kuu ahay aan kuu ahay dadka hortoodana ka sheegaa jabuutiow adna walaalkayaa tahay saashala kuu ahay kuu ahay colaadiinane dembi maahane wax laga faa'iida ilaahay unta ma laha haddii dagaal ay wax taraayane kuwii sagaashameeyada dagaalo ma jiray maanta goday jiraan xarar baa ka koreeya fuustaa ka koreyso waxay tari karaan ma laha maadaama bani aadan fatukaxaro aan nahay oo daqiiqad walba dhiman karno maxaa layska cayna hadda ani dad baa caayay dad baa ijaafeeyey qabiilkooda wax ka sheega cawad waa dhinta maxaa faa'iida oo dembi ahayn aniga istaakfirullah waa kaftamaa laakiin dad ma caayo lafahoodana ma taabto waxaan maqli jiray geedaha geed aan la daaqina ku jiro waxyaabaha qaar laguma hadlo bini aadan daciifaan nahay waa dhiman karnaa laakiin waxaan u sheegaa dagaalkan wuxuu ka bilowday laba fanaan dhammaan hadda xumow ama samow aday kuu taala labadan fanaan iyagaa istaabtay waxaa soo galay rag badan aad dagaalkan ka qayb qaatay fogtab waxaa ugu qayb qaadanaysa dagaalkan muxuu yahay waxaa dagaalkan aa ka dheefaysa muxuu yahay ani inta meel soo fadhiisto qof uma helinaya
كل ولا ليتنا ما فهمتين عمر شلون واكن لايف واي ولا لو بوفس كمراكن كسكدا اني يو ار ماي بيست فريند براذر ما فهمت ماشي انا كشي قاعد فايبر فايبر واتساب ما بعم وحنا انا كو ما قاده ولالك يا تاني ما فهمت جبوتي على هذا شايو هرجس على هذا شايو هدس او على هذا شايو فيلن كاس كبوت ابو ابو انيغا صاحب كيات ولالك يا جبوتي نسدو كلوا ادا الله الله انا يعني فري انا والله هذا كان عيد دونده لكن اسكو دير لبدينا ما انا هذا الك اه الله يعني اسكو دير لبدينا ما ذات سيد انت سايدين شيغا وعكو علينا مر لباد ومالح إلا حنونا داد كان آن لوت درسن واللبادة آن فنان دح قلاي أدوك أتيشن اللوج علي أدوك أتيشن اللوج علي واحد للي فيديو أسكسو دو ميكتا موغي لايف أسوق لما ميكتا لايف جعيل موغي فيديو جعيل واي أتيشن واحكس تاكو جرر عمل واي نو أنا اللي بقى فوق إساس تمحيق لاني بفانت عمر شولي I'm talking to you my friend أنا قاعد كاقم هي لاني قفك لي حتى ولكن يلا ما جنبنا يو ار ماي بيست فريند براذر اوف اكاغ يلا ما جرت كمان الدفاع كمان كاغ ما هي لاي قف كلي ليفل كاتاينتي دمانتي الفنانيه داتين يا دا ابوانتين يو حدا مجاجلستيالتين يو اذا كان انت لا ولا ليتينني شال قف كستا او هيا انا جو وها هبين كوريود ما انت كوم سو شفتو حالا دا كوريود انا صاحبنا ما انت صاحب لك سوتو ثاني اي ما تستعرن كلا انا ما فهمتين والله ليا لو دمانتين واي مقليسين انا مع عبد القادر بوس ارون لايك فكن فيسبوك ما بحيسه ما جعلي سناب شات كاسا كخربته وحا ايغو كلفايو ددك وحي دي جيري موتا فيسبوك فيديو مسوقلين وحا ايغو كلف انا واخ كلام ما هاني وحا اوغلهي حسرتا انا دجيو ان انا غلط لي فهمين ان انا عيد ودنانين لكن ددك مركي لبا فنان اسكو دحدو ددك سو اوردا يا جعل اني كواس برف ودغ نول برف كوردسي ايغا كفايه اتيشن اسك جعلي انا يا اسست هبل ايو هبل ايو هبلاي وحصل اسك جعلي لا بقف استغاش دات سيد واسكو دباتنا اذا كان بومبونسين اذا كان شير دهديد اذا كان كومنت مركه لا بقف ايتمس افرتن كون او كومنت كبحيسين شي عمر دسو هذا لا بقف كومنت واي اذا كان والن دات كان واخا مري شيري شعبك لا الله مركه اني واي ادري لي قال لك خلت كي هذه شيغا مركه عمر شولي ام محمد جبوت قفك كل عينايو بقول كوم كومنت توافير انه كون كميرا شيخ عمر هذا صار قالنا لا بكم أنت يا سيسين والذين بدين مقتمع ذيك شعبه وإذا جعل الله كي غلط كي نقاط شهر هدينا قف هدو حيا شهر هدينا هدو هذا الحشية شهر هدينا هدو فكين باستر يا شهر هدينا لكن كم من تيجا وأبو هنا سين صدق كن أو كم من تي أفر كن أو شهر أو سمين سين ما كان سلي ذي واحد وحوك الله أرك هدو واحد وحوك الله محاكوك شهر كيس هذا الكيس إيمال وجوجب قالت كين قات وعيد بريء عين وسوان صنو الدون كان ولا لقيا رون لسكو شجاي ما كعسر والله نذير نذيم كمر ما كعسرية أنا مرجع رون شجاي دلجلعك ومسوق المشا أنا إنا كم غنا هذا واقعنا إنا رون شجنا واقعنا كينغ شولي I believe you my friend لكن هاي فهم من غرض أنا محمد جبوت والله اللي مرك الله الله إنه عنكلا اللي ما دام بيج كي عكس هذاش وعنكلا ولا لو أنا حمان هاي فهم عمر شولي بيج كان هرا ويست اسمع هذا جبوت ومغلا بينك مش شيء يعني رجعنا اسكو ما ادري يعني رفيان نمي هل باون يقام سو قلا يعني اسكو دركي نيو دقال كين واحد يسو قلا ملها جانا حسي كم سمينا دقال كين مقدو ابو يال هاي دي شيء سومالي وامد قبيل قبيل ايه مدان كلا قبيل شيء كذا قبيل كباب تاجنا مشان ما فهمت واذا جعل هاي يعني اسكو كيدرنا يعني واذا جعل هاي لا بفنا بك اس عايز فول على صوت راه بار جيلال عمر اسا اورب كسودا يا انا واحد بريا واحد لا يحمانت افافينيس اسكداي لا بفنان ويس عين كران لا بفنان ويس امان كران لا بفنان حدي وحصوص سميان معناه ما انا اشخ خدينا انا شو اللي حسرت بدنا ماشان سولو حقو غادي سامين بدنا فيسبوك ولا شغله نسيو ذا ابو والله والله لا بعرف دا شو اللي اساسا دالو لي حد فنانيت اي اسكو جوابي حدي وحير لا شيغني أني عبد القادر بوس الله عيد كم بقى عينه وكنه له قريب كم الجيل كي جوا يوتيوب كفير عبد القادر بوس كور أفر كنه عيا إيطال تويتر إيطال سناب جاد إيطال إنستغرام إيطال معنى هذا ما هنا عايك جهن جهانه نك الرجع هل مذا عيبه مركل لقى كيلو ألا أنا جارس إيطاس لكن أنت كالعاي أميغان إذا كواحد لذين بوس عيا والله I don't care it
ما حاس كما كفت معني لا لا مركل عجرينا يا مار بابا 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 أنا واش تاب أساس مركل قرشير مصور هذا يقبل تبع عين التركيد مركل عبد القادر بوس عين كمان بغي والله إديك هدالي سين لكن إديك هس عينه بوس هديل عين هديل أمان واسم هاي أمانين هني عين دتك إلى سنو وحفي عدا صديق تانكس إله ذات سد هذا عايزد إنا خرمر قصة مايو أو كر قصة كعما هني والله بالله تلا عين وما دوت يعني يا الحمراء يعني عاي أمد الطيو أفرج سنة جير أنا عاي لقوسه أبابي ما كو قارت أدي برحد بروني ملقاه بروجري انتونين طي كوسية برحدة هو إذا وس برحد كباح مرودة واسوس ولقوسه سمياري برحد كباح أوتوريا لقوسه برصد أقرأ أكا جيسي اللي قمري ما عايدة كبغة يا محيت نفتي إذا بركة لبح صدي وروحها ما كبغة يعني شقدي ذا ما وانا قوس لابا عايدة بح أمالي قيب كميدة فن أمالي عايدة يعني لكن هادو قفي صوعي انو لشي ما اركيسد انتو قفي صوعي اسو جواباني وابا يا سابا شر ما برا او قبتا مركا عايها كوسو اللو قوينا انو يقوم مداري سربيبها مركا قف ايسو سربيبو قف مركو سربيب ايسو قرآني وحوغا وحباد دريماني انو كان محيو لجيدا وحان قف هادو هادو الكود دول مراني ووكو قلقلي وحيرا حكمة دين شيقا قف كو سربيبي او هادو الدهسون كو كرمري اياكو توكتي لكن قف كو عاي وحبا اوغا وح اوغلي وحو غودا مالا سوشيال ميديا انا استانو ليه انا اي جيد مركا فيسبوك سو غلو قف قف عاينا مركا اركو وحدا قفكا وا قرارسين والله ساسا امسنا حدا اركو هذا كومنتي عندك بخينا اكزامبل ني على قف اورنتا حسن اما قف كلو انس اما قف كلبا او قف عاينا دا اركو قفكا وح عاينا يا ام ليا انو ليتاني ساسا اي بليف ذات والله ساسا امسنا بيكوز قفكا كلام عاينا ما سو شيغوي وحنا ما سو شيغوي That's number one. كاسر number one. أني ساسي أمي سناري. كم عاي ماركت. لي عمر شو المعرض اللي بان واش. I see you. عمرو عمرو. أكو أمي سنا برادر لكن. روفيان أنت مريكان جو أنا يوكا ديرن أنا. وحبكو متريان كواس. روفيان is always fucking روفيان. والله والله. روفيان is always fucking روفيان وين. نلش أفر كونه قفا يسوع على أنا. مكان برنامج الصباح تجي نفسر وديارنا. أفر كونه قفا يسوع على بين إيش يا جماعة واحد واحد أسبوع عن صدر. واقي ما يا قفك إنه حنقصي يا قفك إنه حق إيش يا واكل درس لا. مسك حديد أكو شخص شغلة أنا. وح رونا إيه وح بينا إيه وح عدوني ما. وعينا كلف أنت قفك إيه وح درع إيه قفك إنه رنك هالله إنه بنك هالله. ولا ليالو واحد بقى إني شيء يا. عايز إني سنف إذا لين سجال بقول قف الله في داونس. كل واحد كون قف. بن إذا كل ما هو إيمانا يعني قد من تين ولا لا يتين رالي هذا هدي جبر لوقف ماشان إذا نور هالي قلنا إذا كان وإذا هالي قلنا رالي نكمل إن جبر ماشان لوقف ما دام أنا أسكت جيف وح كاستوادع كراندي أنا لا يقو عايك راح تانو جيف بن أدق دو جيف معوجة لكن مركز سقعة وح كاستوان كرا إلى بقى إذا كل هالشي أنا جم رالي كنا قن كجبر إنه وعي ولا جيس جبر معي هدي جبر إيه عاي تنتو أنا جم أنت أفر كن أو جبر ده سو عيان I don't care it. هراء أوسع ذا قف قبل هداي عايز وحاء أفهم إني جعشة والله إلهي وجهز إني الله فيكو تأوم لا يا وابك على قفتان مر وعيد دون تاس ناس كناف ديكو عايز وكو جعشة قبل ناس أسوأ يدي قف إن عبي ما عيان عديكو عيان الله ما حفلت من قبله ما فهمتين فنانين سومالية لما أنتوا تحشم ذا وهايا برموترا ذا حشم ذا وهايا أو أبوانين ذا حشم ذا وهايا أو موسيشين ذا حشم ذا وهايا لما إلا كبل الله إساخ النقضاء إلا أبقى لها النقضاني رعوين إلا أقادين دارود كل يدر دمان قبيل إيمال يدين بكوس آنيقا أي جيدد ماشان هدا بعاد كاس برفك وحكو نقضو قفصو مالي إغادا قبيل كي إغم غادا والله العظيم تاسا أقا حسابات بدن وضد ير إسكو نفسدين عيسو بحدا نيقا إلا قبيل وحي يترين نيكا هدا الله سعودو ومقالا دا كلبها شالو قبيل كي إغماه مفهمتين وصاحيب كي قبيل إسكو مكين من فنان يقف عادي أنا سامي إيهن بكوس هيساها درجة غاسة وقفك الوغي ميما قف عادي فنان ساقا قف عادي إيه لكن فنان احترام غاسة وإني إليه مجرو ضد كان نوع يود السمين أنا هدا مكروفن قبسة القطر ما يدمعني هذا موقدو وارسكي هيسكرا لكن واحد يشيقا فنان أفنان كجعلا مجرى قبيل كودونا هنغضو مدس أفر مركة أفراد أنكو إلنا يكون مع سلامينا وحيتها لابا قف مركة إزدقاشو إسبتال لن ماركت إسبتال لن فيديو وكقب غادنا فيري ضد مركز هستان ولا صقلا أو أنا بقول صقلا لكن هو جورمين صقلا واي قف مركو فكر جدي أوده إكسامبل ورا أنا جهبل هبل عليه ده أرين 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 إكسامبل أرين أيو قف كاسكه الله وحوليه
نيو هسا فرحي فسك أنا جا عدكي ذا كهل لكن فنان مدي إذا مدر ماستر نو أركتي قف كلام عين إسطنبول هو فرحي فسك وإذا ماسترن تاي هو إسطنبول أما عمر شولي أما فرحي فسك أما عبد هاري أما بيك أما يرجعون قف با أركتي قف كلك ديبتي تاسيتو أديك فيديو إنك صوت دوتيد أركتي وأكو درسن كرتا لكن هذا أرك جبر يروب جاي عايزه أيضا أسو جوابيسا أما نين بيك إيو حاس أنا عبد هاني أما حمرست أما يليرة أما ضي حضرنا وش أنا ما هاي قصة ده تسعة أنا هرت أن إدمين إذا تا صقل ماش أسوي حي أرد جان تاي إن أنا جا أنا لجر قف كود قف ككله عاي لما قالوا وحيرة إني فائدينا لما قفوا إس عين إذا دا قشيت أديك جلسة تا وما سير سنتاي لما مدواي إن أما سير سنتاي إن قبيل أقصق هذا مدس دهان وحوي إن أتيش الجعشة إن لسدو إن لسدو بي كامير إن الجعشة اللهو هذا على صباح كده هي مجرى ده تكمل كبدنا أتيش الجعليين ولا ليه لو أسكوت ليراني 1 كي وإن سلامة مال والبوجوكتين عفسي مسابح أبوسكا نبدي كان ما السوغان أيان إذا نكون مع سلامين يا هذا اللي بدنا هذا ما بيعشى دول على وعدك لها اللي غير بدنا نبدي.